ассалому алайкум тамошобинони азиз, барномаи тилоти ахбор аз телевизиони Тоҷикистон мустақиман манзуратон мегардонем. дар паёми навбатии президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ба Маҷлиси Олии ҷумҳурии Тоҷикистон дар бораи самтҳои асосии сиёсати дохилӣ ва хориҷии кишвар муҳимтарин масъалаҳои сиёсӣ ва иқтисодии иҷтимоӣ мавриди таҳлилу баррасӣ қарор гирифта вазифаҳо барои давраҳои оянда муайян гардиданд. То имрӯз 24 паёми президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ба Маҷлиси Олии ҷумҳурии Тоҷикистон дар бораи самтҳои асосии сиёсати дохилӣ ва хориҷии кишвар ироа гардидааст. Тафсилоти бештар дар гузориши Зафар Қаюмзода. اعلان گردیدن سالهای 2025-2030 سالهای رشد اقتصادی رقمی و اینوواسیا پیشنهاد تهیه استراتژی جلب سرمایه و برنامه تیار نمودن کادرهای بلند اختصاص تا دوره سال 2030 از جمله آن برنامه و استراتژی‌های به شمار می‌روند که در پیام نوبتی ابراز گردید. در زمینه رشد اقتصادی ملی و موفقیت‌های دیپلماتی و سیاسی در سال 2024 در پیام اشاره شد که این تمایل در سال 2025 نیز نگاه داشته شود. پیام نوبتی پیشوای ملت بسیار پیام کلیدی بوده، دقت مخصوص بر رقمی کنونی اقتصادیات، کارخانه‌های دولتی و غیره داده شده است. زیرا در پیام ارائه گردید که تاجیکستان در دوره گذشته بر رقمی کنونی اقتصاد قرار دارد. اعلان گردیدن سالهای 2025-2030 سالهای رشد اقتصادی رقمی و اینوواسیا یک قدم بزرگ است که میتواند رشد تاجیکستان را در سالهای نزدیک به مراتب زیاد کند و اقتصاد ملی کشور به نتیجه های نظررس نائل گردد. در پیام تاکید کرده شد که در سال 2025 دایر به مسئله های پیشگیری کردن تاثیر خوف‌های احتمالی به اقتصاد ملی، تشکل اقتصادی سبز، رقمی کنونی، خدمت‌رسانی های دولتی و استفاده وسیع حساب برابرکنی‌های غیر نقدی تدبیرهای مشخص اندیشیده شوند. همچنین اداره کنی ثمرناک اقتدارهای موجوده، تشکیل کارخانه‌های استحصالی و تأسیس دادن جایهای کاری نو، بلند برداشتن رقابتناکی محصولات وطنی و تقویت اقتدار صادراتی مملکت تامین کرده شود. از این خاطر پیشوای ملت محترم امامعلی رحمان به ساختارهای مربوطه دستور دادند که با در نظر داشت عملی سازی هدفهای پیش بینی گردیده تا آخر سال 2025 لایحه برنامه میانه مهلت رشد برای سالهای 2026-2030 تهیه و به حکومت مملکت پیشنهاد کرده شود. در این حجت به مسئله های رشد سرمایه انسانی، تقویت اقتدارهای استحصالی، استفاده تکنولوژی معاصر، تشکیل استحصال مال و محصولات رقابتناک با ارزش بلند علاوه شده، پیوند علم با استحصالات و تشکل دادن اقتصادی به دانش و اختراع‌کاری و نوآوری اساس یافته توجه اولین درجه ظاهر می‌گردد. مسائلی که در پیام پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به مجلس عالی بیان گردیدند، خاصتاً برای رسیدن به هدف‌های استراتژی بلند برداشتن نیکوحالی مردم و تقویت بخشیدن به تحکیم دولتداری ملی روانه شدند که آنها راهنمای صاحب استقلالی و تأمین امنیت ملی میباشند. تشویش کارشناسان سازمان‌های با نفوذ بین‌المللی و عالمان و تحلیلگران مهمترین مسائل شروع از سال 2000 این جانب در رابطه با افزایش خطر افراطگرایی و عمل‌های اکستریمیستی و تروریستی بیشتر گردید. در مرحله معاصر رشد جمهوری تاجیکستان با در نظر داشت آسایش مردم سیاره و پایداری صلح و ثبات در سراسر جهان جهت پیشگیری از تروریسم و اکستریمیسم و دیگر ظهورات نامطلوب عصر برنامه و استراتژی‌های مشخص را قبول نموده دولت‌های جهان را برای ریشه‌کن کردن غایه‌های تندرو با همکاری زیچ و اندیشیدن تدبیرهای سریع‌وقتی منفعت‌آور به نفع بشریت دعوت می‌نماید. همین است که تشبث و ابتکار تاجیکستان در سمت کاهش دادن خطر و تهدیدهای تشویش‌آور جامعه جهانی با هم آوازی سازمان و تشکیلات‌های با نفوذ جانبداری می‌گردد. گزارشی بیشتر در تهیه اهل‌دین نورالله. جهانی پرتضاد و ناآرام معاصر جوانان کشور را وادار می‌سازد که از تحولات با سرعت سیاره همیشه آگاه باشند. خود و همسالانشان را
از تأثیر مفکوره رادیکالی و افراطی و خرافات پرستی امین نگاه دارند. برای حفظ استقلال و آزادی سرزمین اجدادی، صلح و آرامی، ثبات سیاسی و وحدت ملی همیشه آماده باشد. در واقع رویدادهای آخر جهان از آن گواهی می‌دهد که در خاور میانه، افریقای شمالی، امریکا و چندین کشورهای اروپا تروریسم و اکستریمیسم به خطر اولین درجه تبدیل یافته جامعه جهانی را به تشویش آورده است. سالهای آخر حرکت‌های ارتجاعی، افراطگرایی دینی و مذهبی با کردارهای غیر اخلاقی و عملهای رذیلانه اشان اوضاع سیاسی جامعه را ناآرام گردانیده حیات آسایشته ساکنان جهان را زیر خطر می‌گذارند. این روند نامطلوب جامعه بشری را خیلی نگران نموده است. در روند جهانی شوی معاصر تاجیکستان نیز از این واقعه‌های منفور جامعه کنار نبوده مبارزه بر ضد این عمل را یکی از هدف‌های اساسی قرار داده تدبیرهای زیادی را در این سمت عملی می‌نماید. علتهای سر زدن چنین پدیده‌های نامطلوب خطر تفریقه اندازی و جدایی در بین جوانان همچون اغوا انگیزی و حزبگرایی و گروهبندی در فضای کشورها میباشد. در بعضی منطقه ها رجوع کردن همین عقیده های ارتجاعی یا عقیده های تروریسم و اکستریمیسم در بین جوانان و این ما را به آن وادار میکند که با خلاصه برای از آن حادثاتی که امروز جهانی در بعضی منطقه های جهانی معاصر فرا آمده است این مبارزه را علیه تروریسم، اکستریمیسم و شامل نشدن جوانان ما به حزب و حرکت های ارتجاعی باید مبارزه و کوشش اولین درجه خود را روانه کنیم. زینه به زینه زیاد شدن مؤسسه های تا مکتبی، زینه به زینه زیاد شدن مؤسسه های تحصیلات عمومی، مرکزهای فرهنگی، قصرهای فرهنگی که امروز برای جوانان و خردسالان، تئاترهایی که برای جوانان و نورسان امروز تأسیس یافته ایستاده است در تاجیکستان. این البته عامل اساسی به زیبایی پرستی، به دوست داشتن وطن، به تولید کردن غایه بلندی فرهنگی در بین نسل نورسی ما آورده میرساند که همین این هدفهای سازنده است، هدفهای آبادکارانه است که آینده به زیبا و آباد و باز هم مستحکم گردیدن غایه وحدت ملی، فرهنگ ملی، زبان ملی در بین نسل نورسی ما آورده میرساند. مورد به تاکید است که نقش فرهنگ، ترغیبات و تشویقات تعلیم و تربیت نسل نورس در همین روند در تحکیم احساس وطنداری، خودشناسی ملی، احترام به تاریخ نیاگان و در پیشگیری از نزاع‌های اجتماعی نهایت بزرگ است. از رسانه‌های خبری از آن حوادثی که امروز در جهان متمدن در بعضی منطقه‌ها به میان آمده است دیدی استادیم که در نتیجه کشمکش‌های داخله ملت گم شده ایستاده است. بعضی ملت‌ها فرهنگ بسیار ملت‌ها گم شده ایستاده است، فرهنگ از بین رفته ایستاده است. بایگری‌هایی که سال‌های سال به این یا آن خلقیت ماندگی بود به دنیای نیستی رفته ایستاده است و این برای جوانان ما باید این نمونه یک آینه آموزش باشد، یک آینه عبرت باشد که راه دادن به بیگانه پرستی، راه دادن به غایه های بیگانه البته به نیست شدن فرهنگ، به نیست شدن زبان، به عاقبت به نیست شدن ملت آورده میرساند که در هر برآمد و سخنرانی پرزیدنت جمهوری تاجیکستان علل خصوص به جوانان این تاکید می شود و از این باید ما عبرت آموخته برای رشد و نموی تاجیکستان، برای حفظ دستاوردهای دوران صاحب استقلالی تاجیکستان، برای حفظ فرهنگی بویی که از نیاگانمان به ما مانده است، برای حفظ زبان مادری که از نیاگانمان به ما میراث مانده است، ما باید در یک جایگی از یک گریبان سر برآورده باید کوشش به خرج دهیم. محتوای اساسی این نگاه سازنده به آینده وطن و ملت است و ما باید جوانان، ما باید باشندگان کشور عزیزمان تاجیکستان سیاست خردمندانه، سیاست دوربینانه، سیاست سنجیده شده پرزیدنت جمهوری تاجیکستان اطراف حکومت جمهوری تاجیکستان، اطراف پرزیدنت جمهوری تاجیکستان متحد شده برای آباد و زیبا گردانیدن ملک اجدادیمان تاجیکستان باید کوشش به خرج دهیم. جامعه جهانی بر ضد این ظهورات نامطلوب اجتماعی تدبیرها می‌اندیشد.
екстремизм сиёсӣ аслан аз ғояи фаъолияти ашхоси алоҳида таркиб ёфтааст ки одатан тавассути зӯроварӣ барои воқеӣ гардондани ҳадафҳои сиёсӣ истифода мешаванд. екстремизми сиёсӣ бо тамоми зуҳуроташ чун ҷараёни иртиҷоӣ намоён шуда дорои васеи минтақаҳо ва мамлакатҳоро иҳота намуда ба хатари мудҳиши умуми башарӣ табдил ёфтааст. президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон борҳо аз минбарҳои баланди созмонҳои бонуфузи ҷаҳонӣ иброз намуданд ки имрӯзҳо дар гӯшаҳои гуногуни сайёра миллионҳо нафар одамон гирифтори хавфу таҳдид ва оташи ҷангу низоъҳо гардиданд ва зуҳуроти терроризму ифротгароӣ ба хатари бесобиқаи ҷаҳонӣ табдил ёфта оқибатҳои фоҷиаборо дар рӯзмуддати ҷамъиятиву сиёсӣ ва маънавӣ ба бор меорад. терроризм ҳамчун вабои аср ба амнияти ҷаҳон ва ҳар як сокини сайёра таҳдид карда барои башарият хатари накамасулиҳои ядроиро ба миён овардааст. гуфтаанд дар яке аз суханрониҳояшон асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои муаззами миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон. воқеан терроризм ҳамчун як зуҳуроти зичтарин дар ҷомеаи инсонӣ таърихи дуру дароз дорад, аммо он дар охири асри 20 ва аввали асри 21 дар ҳошияи равандҳои ҷаҳонишавӣ бо суръат ташаккул ва рушд ёфта алҳол барои бисёре аз кишварҳои ҷомеаи ҷаҳон ба яке аз хатарҳои мудҳиштарин табдил ёфта. ин зуҳуроти номатлуб ва ё пешаи аҳриманӣ минтақаҳои зиёди оламро валангор сохта мардуми зиёдро аз ҷои аҷдодии худ маҳрум намуда амалҳои пасттарину зиштаринро барои насли инсоният раво мебинад. пешвои муаззами миллат дар паёми имсолашон низ ба маҷлиси олии ҷумҳурии тоҷикистон иброз доштанд ки моро мебояд ки чун ҳамеша сарҷаму муттаҳид бошем, ватанро дӯст дорем ва онро соҳибӣ намоем. воқеан мардуми шарафманду волофарҳанг ва соҳибтамаддуни тоҷикро мебояд ки дар давраи ҷаҳонишавӣ тараққиёт дар атрофи сиёсати хирадмандона созанда ва бунёдгаронаи пешвои муаззами миллат муҳтарам эмомалӣ раҳмон чун ҳамешагӣ сарҷам бошанд ва ватани азизи худ тоҷикистонро аз ҳама гуна хатарҳои ҷаҳон ба мисли терроризм, экстремизм ва сепаратизм эмин доранд. дар ин маврид ҳақ бар ҷониби пешвои муаззами миллат муҳтарам эмомалӣ раҳмон мебошад ки аз минбарҳои бонуфузи ҷаҳонӣ борҳо таъкид намуданд ки террористу ифротгаро ватану миллат ва дину мазҳаб надоранд. коршиносони масоили сиёсӣ бар он назаранд ки сабаби пайдоиш ва доман густурдани ин гуна амалҳои номатлуб нишони он аст ки бехабар будан аз маърифати ҳуқуқӣ, маърифати худшиносӣ, таълиму тарбияи нокифояи насли наврас ба хусус ҷавонон боиси ҳамроҳ шудани онҳо ба гурӯҳҳои ифротгаро мегардад. таъкид месозам ки хурофот ҷаҳолат аст ва ҷаҳолат ба ҷомеа танҳо бадбахтӣ меоварад. дар чунин вазъият масъулияти азими таърихӣ ва рисолати шаҳрвандӣ тақозо менамояд ки истиқлолияти миллӣ ва осоиштагии ҷомеаро аз чунин паёмадҳои манфӣ ва таъсири қувваҳои моҷароҷӯ бояд эмин нигоҳ дошт. бо бардошт аз ин мулоҳизаҳои сабақомӯз насли ҷавони имрӯзаро мебояд ки зиракии сиёсиро аз даст надода дар ҳифзи марзу буми ҷумҳурӣ камари ҳиммат банданд, мо андохтани илму дониш, созандагию ободкорӣ равона намоянд. душанбе шаҳре аз шоҳкориҳои истиқлол, хонаи умеди тоҷикони ҷаҳон, мазҳари муҳаббату садоқат ба ватан, макони дӯстдоштаву амн ва шаҳре аз ормонҳои чандин ҳазорсолаи миллати тоҷик аст. ба шарофати сиёсати созандаи президенти ҷумҳурии тоҷикистон, пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон ва иқдому ташаббусҳои самаровари раиси шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомалӣ, пойтахти Тоҷикистони соҳиб истиқлол шаҳри Душанбе ба яке аз шаҳрҳои пешрафтаи ҷаҳон табдил ёфтааст. Дар заминаи иқдомоти бунёдкорона дар пойтахти мамлакат 9 роҳи дусатҳаи дигар ба таври замонавӣ дар доираи амалишавии низоми рушди пойтахт ва нақшаи генералии шаҳри Душанбе бунёд мегардад, ки дар боз ҳам мукаммалгардии инфрасохтори роҳу нақлиёт мусоидат мекунад. гузориши Юсуф Ғанизода.
душанбе хонаи умеди тамоми тоҷикони рӯи дунё буда. Дар пай тадбирҳои созандаи президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ва раиси шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомалӣ имрӯз ба яке аз шаҳрҳои пешрафтаи минтақа ва ҷаҳон табдил ёфтааст. Инфраструктури соҳаҳои гуногун дар пойтахти Тоҷикистони соҳибистиқлол шаҳри Душанбе марҳила ба марҳила мукаммал гардонида мешавад. Ҳамин аст ки таваҷҷӯҳи сайёҳони хориҷӣ ба Душанбе ки яке аз амтарин шаҳрҳои ҷаҳонро унвон дорад бештар гардидааст. Душанбе шаҳомат аст. Душанбе шаҳри орзуҳо ва шоҳкорие аз соҳибистиқлолии Тоҷикистони муқаддас. раванди босуръати созандагиҳо, марҳилаи нави рушд ва мукаммалсозии инфраструктури муҳим, нигини пурҷилои миллат, шаҳри Душанбе пойтахти Тоҷикистони соҳибистиқлол. Ин шаҳри афсонавӣ яке аз муъҷизаҳои сабзу гулафшони сайёҳӣ барои ҷаҳонгардон мебошад. таи солҳои охир Душанбе бо муосиртарин имконот, симои диққатҷалбкунанда ва шароити пешрафта аз ҷумлаи яке аз ҷолибтарин шаҳрҳои ҷаҳон мебошад ки таваҷҷӯҳу ташрифи сайёҳони хориҷӣ ба он рӯз аз рӯз афзун гардида истодааст. нақшаҳои ояндадор ва татбиқи босамари низоми муосири хизматрасонӣ Душанберо ба раванди босуръати рушд ворид намудааст. дар ин замина сатҳи зиндагии сокинони пойтахт ва шароит барои меҳмонони дохилию хориҷӣ дар шаҳр ба маротиб боло рафта истодааст. 9 роҳи дусатҳаи дигар ба таври муосиру замонавӣ дар заминаи нақшаи генералии шаҳри Душанбе бунёд мегардад ки дар боз ҳам мукаммалгардии инфраструктури роҳу нақлиёти пойтахт мусоидат мекунад. дар доираи тадбирҳои ободонӣ ва вусъат бахшидани корҳои созандагӣ давоми чанд соли охир сохтмон ва барқарор намудани 6 пул, 2 эстакадаи сатҳа ба таври замонавӣ ба анҷом расонида шуда, беш аз 160 километр роҳҳои мошингард бунёду навсозӣ шудааст. ба таври шинохтанашаванда шаҳри Душанбе рушд намуда, симои он низ куллан бо тарҳи муосир ва инфраструктури пешрафта дигаргун гардидааст. бунёди боғу гулгаштҳои диққатҷалбкунанда, иншооти гуногунсамти маишиву хизматрасонӣ, майдону толорҳои муосири варзишӣ ва биноҳои баландошёнаи истиқоматӣ ба зебоии шаҳри Душанбе ҳусни дигаре зам кардааст. сайёҳони хориҷӣ бо мақсади аз наздик дидани имкониятҳои муҳайёшуда дар Душанбеи муосир ва огоҳии бештар аз фарҳангу тамаддуни тоҷикон ба пойтахти Тоҷикистони муқаддас ки оинаи рӯнамои миллати тоҷик мебошад, ташриф оварда аз беҳтарин шароити хизматрасонӣ баҳравар мегарданд. соли сеюм аст ки аз зебогиҳои шаҳри Душанбе лаззат мебарам. барои мо тамоми шароитҳо фароҳам аст. ҳамарӯза пас аз машғулиятҳо ба сайру гашт мебароем. дар фурсати дар ин шаҳр қарор доштанам, аз таъриху фарҳанг ва ҷашнҳои тоҷикон хабардор шудам. дӯстони зиёд дорам. ҳамагӣ меҳрубонанд. таи солҳои охир шаҳри Душанбе ба унвони яке аз 10 шаҳрҳои амтарини ҷаҳон мавриди таваҷҷӯҳи бештари оламиён қарор гирифта, ба макони баргузории ҳамоишҳои бузурги минтақавию байналмилалӣ, мусобиқаҳои бонуфузи варзишӣ ва чорабиниҳои сатҳи баланд табдил ёфтааст ки бешак натиҷаи сиёсати созандаи президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ва тадбирандешиҳои пайвастаи раиси шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомалӣ мебошад. дар пай амалинамоии низоми муосири шаҳрсозӣ ва мукаммалсозии инфраструктури зарурӣ, шаҳри Душанбе ҳамчун шаҳри дорои имконоти васеъи сайёҳӣ, истироҳату фароғат ва илмомӯзӣ шинохта мешавад. баргузории чорабиниҳои сатҳи ҷаҳонӣ дар қалби Тоҷикистони соҳибистиқлол шаҳодати эътирофи ҷаҳонии Душанбе ҳамчун мизбони ҳамоишҳои бонуфуз ва шаҳри амну пешрафта мебошад. бовар аст ки бо таҳррезии нақшаҳои нав ва татбиқи барномаҳои рушд, шаҳри Душанбе дар оянда низ дар сатҳи ҷаҳон шоиста муаррифӣ гардида, унвону мақоми боз ҳам арзандаеро касб мекунад. ба истиқболи ҷашни 35-солагии истиқлоли давлатӣ дар ноҳияи Хуросон бунёду аз навсозии 239 иншоот ба нақша гирифта шуда. корҳои сохтмонӣ дар иншооти таъиноти гуногун ҷараён дорад. гузориши Самандар Шоев ва Искандари Саид.
وابسته به دستور سپارش‌های پیشوای ملت، پرزیدنت مملکت محترم امامعلی رحمان که در پیام نوبتی به مجلس عالی کشور مخصوص تاکید گردید، جهت وسعت بخشیدن کارهای آبادانی و سازندگی به استقبال سزاوار جشن 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان، امروزها در ناحیه خراسان تدبیرهای ضروری اندیشیده شده. ساکنان و صاحبکاران در بنیاد انشاءات گوناگون خدمترسانی و معیشی سهم مناسب گذاشته ایستادند. در این زمینه با مقصد آباد و زیبا گردانیدن کوچه و محل و مهیا نمودن اینفراستراکچور ضروری، کارهای ساختمانی در انشاءات‌های بنیادشونده با سطح و صفت بلند ادامه داشته. مسئولین تصمیم دارند که تا تجلیل جشن باشکوه ملی همه انشاءات ساخته شونده را بنیاد و مورد استفاده بری قرار دهند. طبق اطلاع از 239 انشاءات به نقشه گرفته شده تا امروز 159 تای آن به استفاده داده شده است که در نتیجه برای پیدا گردیدن جایهای نو کاری و بهتر گردیدن سطح خدمترسانی به اهالی مساعدت کرده ایستاده است. طبق دستور سپارش‌های پیشوای ملت محترم امامعلی رحمان در پیام امسال درج گردید که عاید وسعت دادن کارهای بنیادکاری و سازندگی با مردم ادامه داده شود. مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه خراسان 239 انشاءاتی که به نقشه گرفته شده بود تا امروز 159 انشاءات را با جلب صاحبکاران و شخصان سخاوتپیشه ساخته مورد استفاده قرار داده شدند. این روزها روند کارهای آبادانی و سازندگی در ناحیه خراسان با مردم ادامه داده شده است و تصمیم گرفتیم که تا جشن 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان باقی مانده انشاءات و ساختمان ناتمام را به انجام رسانیم. مورد ذکر است که در زمینه کارهای آبادانی به ساحه معارف توجه بیشتر روانه گردیده. در این سمت بنیاد مؤسسه‌های نو تعلیمی بیشتر به نظر می رسد. بنای مؤسسه رقم 18 9 سپتامبر امسال با استفاده داده شد که برای شرایط تعلیمی خیلی مساعد می باشد. سیمخانه‌ها هم با تجهیزات‌ها مجهز گردانده شده. آموزگاران در اینجا خوب فعالیت می‌نمایند. همه ساله در پیام خویش جناب عالی معاش کارمندان ساحه معارف را زیاد می‌گردانند که امسال در پیام نوبتی خویش جناب عالی معاش کارمندان ساحه معارف را 30% زیاد گرداندند که این برای ما آموزگاران یک هوسمندی خیلی خوب میباشد که آموزگاران باز هم کار را در این سمت جانب می‌گردند. ساکنان جماعت دهات به نام صدرالدین عینی ناحیه خراسان نیز بهر آباد و زیبا گردانیدن محل زیست خود با استفاده از امکانات موجوده امروز روند سازندگی را وسعت بخشیده عملهای آبادانی را بیشتر به راه می‌مانند. سالهای پیش در همین بنگاه طبیعی که به ما بود آنقدر شرایط خوب نداشت. حالا با دستگیری جوانمردان همین دهه این بنگاه از نو ساخته شده ایستاده است و حال کارهایش دوام دارد. ما مینتداری خود را پیشوای ملت و شخصانی که سهم گذاشتند میرسونیم که پیوسته خواهش دارند که همین دهه را آباد کنند. نسبت به چند سال پیش آبادانی خیلی پیش رفته است. مقصد جایی که ویرانه بود اینا حرکت کردند که اون جایها را آباد گردانند. در روند کارهای آبادانی و سازندگی در حدود جماعت دهات مذکور ساختمان 54 انشاءات گوناگون تعیینات پیش بینی گردیده از جانب ساکنان و صاحبکاران تا امروز 7 انشاءات ساخته مورد بهره برداری قرار داده شده است. چنین وسعت با مرام سازندگی ها در دیگر انشاءات باقی مانده با مرام ادامه داشته. این امکان می‌دهد که ساکنان جشن پرافتخار ملی را در سطح بلند و با دستاوردهای نظررس پیشواز بگیرند. سمندر شایف اسکندر سعید ناحیه خراسان اخبار. در پیام نوبتی با مجلس عالی جمهوری تاجیکستان درباره سمت‌های اساسی سیاست داخلی و خارجی کشور، پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در برابر تحلیل همه‌جانبه دیگر مسائل‌ها در رابطه با مقام زنان و مادران، نقش آنها در پیشبرد ساحه‌های گوناگون و تربیت نسل ذهناً پیشرفته و صاحب علم ابراز نظر نمودند. پیام وسیله مهمی است که همه‌ساله از جانب رهبری مملکت بهر نتیجه‌گیری از فعالیت تمام ساحه‌های اقتصادی و اجتماعی و فرهنگی مملکت به مجلس عالی کشور ارائه می‌گردد. پیام امساله نیز با تحلیل و بررسی فعالیت یکساله همه ساحه‌های خواجگی کشور و پیشنهادات مخصوص جهت اصلاح همه کمبودی‌ها از جانب پیشوای معظم ملت محترم امامعلی رحمان به اهل جامعه رسانیده شد. در برابر تحلیل دیگر ساحه‌ها مقام و مرتبه زنان و بانوان باز در بلندترین قله ارزیابی کرده شده. در رشد تمام ساحه‌های
سوهای کشور نقش زن تاجیک از جانب رهبر مملکت نظررس عنوان گردید. گفته شد که امروز سوهای نیست که بدون نقش زنان و بانوان فعالیت داشته باشد، زیرا زن امروز مصلحتگر و تشکیلاتی خوب جامعه اعتراف کرده می شود. باعث قید است که اگر در زمان صاحب استقلالی زیاده از 280,000 نفر دختران مؤسسه های تحصیلات عالی را ختم کرده صاحب معلومات عالی گردیده باشند، در آغاز جاری گردیدن کوتای پرزیدنتی در 28 سال اخیر 11600 نفر دختران مؤسسه های تحصیلات عالی را با کوتای پرزیدنتی ختم کردند. با افتخار قید کردن جایز است که ولایت مختار کوهستانی بدخشان نیز از این اقدام خردمندانه پیشوای معظم ملت در کنار نبوده، همه سال طبق کوتای پرزیدنتی چندین جوان دختران به مؤسسه های عالی کشور بهر دانش اندازی جلب می‌گردند. چون سالهای قبلی اساسگذار صلح و وحدت پیشوای معظم ملت محترم امام علی رحمان در پیام‌های نوبتی خود اوید به مقام و منزلت زنان بانوان سخنرانی می‌کردند. در پیام این سال هم اوید بزرگداشت زن مادر ابراز عقیده نمودند. زن مادر با عقیده پیشوای معظم ملت یکی از مهربانترین شخصیت به حساب رفته در پایداری صلح و ثبات در تحکیم وحدت ملی نقش موثر دارند. امروزها زنان و بانوان در ساحه‌های گوناگون کار و فعالیت نموده برای حفظ ارزش‌های ملی نقش موثر دارند. در دوران استقلالیت دولتی جمهوری تاجیکستان برای دختر بچه‌ها کوتای پرزیدنتی جدا گردیده، امروزها بعد از ادامه تحصیل برای دولت و ملت خود خدمت کرده ایستادند. در دوران استقلالیت دولتی جمهوری تاجیکستان تعداد زنان صاحب کار زیاد گردیده، برای زنان خانشین جایهای نوکاری جدا کرده می شوند. این چنینگر در دوران استقلالیت دولتی جمهوری تاجیکستان زنان در ساحه‌های گوناگون کار و فعالیت نموده ایستاده برای هر یک فرزند شخصی از همه مهربانترین و عزیزترین به حساب می روند و زنان و بانوان در تحکیم صلح و ثبات کشور نقش موثر دارند و ما اعتماد کامل ما گفته می توانیم که زنان و بانوان در پیشرفت دولت سهم باسزای خود را می گذارند و چنانه که از پیام امساله ارائه گردیدند جوان دختران اشتراک فعالانه آنها در آزمون‌های سطح جمهوری از قبیل تاجیکستان وطن عزیز من فروغ صبح دانایی کتاب است. این فروغ معرفت تاجیکان آینه تاریخ ملت همه شاه جایزه ها را ما از دختر بچه ها به دست گرفتند. این از تربیت درست دختر بچه ها، این از بزرگی زن مادر شهادت می دهد. ضمن تحلیل و بررسی دیگر ساحه‌های حیات جامعه پیشوای ملت محترم امام علی رحمان توجه اهل جامعه را به رشد همه‌جانبه فرهنگی ملی، حفظ میراث و عنعنه و سنت و ارزش‌های ملی جلب نمودند. رهبر مملکت فرهنگ را بار دیگر هستی ملت عنوان نمودند. تاکید داشتند فرهنگ ملی که ضعیف شد جایش را فرهنگ بیگانه پر می‌کند. در جریان سخنرانی به وزارت فرهنگ و مقامات اجرایی حاکمیت دولتی ولایت‌ها و شهر و ناحیه‌ها دستور داده شد که تا جشن 35 سالگی استقلال دولتی کمبودی و مشکلات جای داشته این ساحه مهم را مد نظر گرفته مشکلات جای داشته را برطرف نمایند. همچنین بهر زیاد نمودن تعداد استعدادهای نورس و جوان مکتب‌های موسیقی را ساخته به استفاده دهند. پیام پرمحتوای نوبتی سرور دولت محترم امام علی رحمان همچون برنامه فعالیت برای کارمندان ساحه‌های گوناگون خواجگی خلق ارزیابی می‌گردد. واقعاً کوشش و تلاش‌های دولت و حکومت مملکت در سطح جهانی برای پیشرفت و شکوفایی کشور معرفی تاجیکستان همچون ذخیره‌های بزرگ طبیعی و حفظ و احیای جشن و آیین‌های ملی و ارزش‌های فرهنگی از قبیل نوروز مهرگان، صده، ششمقام، فلک، اطلس و اطرس، چکن و امثال اینها روانه شده است. قسمی از یادگاری‌های تاریخی از جمله ششمقام و نوروز به فهرست میراثی غیر مادی یونسکو و شهر قدیمه سرزم پارک ملی تاجیکستان به فهرست مادی وارد می‌گردیدند. با قرار یونسکو یکی از نمودهای بهترین هنرهای مردمی چکن به فهرست میراثی فرهنگی غیر مادی بشری شامل گردید. امسال خوشبختانه اسباب موسیقی ملی رباب و جشن ملی تاجیکان مهرگان مقام جهانی گرفت. اهل فرهنگ ناحیه شغنان با درک بلند مسئولیت و حس وطن دوستی بهر عملی سیاست فرهنگی حکومت جمهوری تاجیکستان
دستور نشاندادهای پیشوای ملت اساسگزار صلح و وحدت ملی پرزیدنت کشور محترم امام علی رحمان کوشش به خرج داده توسط برگزاری چاره‌بینی‌های مختلف فرهنگی در تحکیم صلح و وحدت، خویشتن‌شناسی و گسترش سطح معنویات مردم سهم می‌گذارند. البته پیام مژده است که رهبر مملکت همسولت توسط ارائه آن به مجلس عالی کشور بهره برطرف نمودن کمبودی‌ها و بررسی دستاوردها و سپارش‌های مشخص می‌دهد. ساکنان بدخشان همسوله پس از تماشای پیام رهبر دولت و دستور سپارش‌های مطرح گردیده فعالیت کاری خویش را به راه مانده بهره اجرای سپارش‌های ارائه گردیده از هر وقت دیده بیشتر تلاش می‌نمایند. با مقصد باز هم بهتر نمودن سطح نکواحوالی ساکنان مملکت و تقویت بخشیدن حفظ اجتماعی اهالی در اساس سپارش پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان از 1 سپتامبر سال 2025 معاش وظیفوی کارمندان مؤسسه های تا مکتبی و تحصیلات میانه عمومی ساحه معارف 30% زیاد کرده می شود. اینچنین معاش وظیفوی کارمندان دیگر مؤسسه های ساحه معارف، ساحه های علم، فرهنگ، ورزش، تندرستی، مؤسسه های ساحه حفظ اجتماعی، مقامات حاکمیت و اداره‌کنی دولتی و دیگر مؤسسه های بودجتی همچنین استیپندیه ها 20% زیاد می گردد. گزارش محمود احمدزاده و دلشاد یوسفی. بنا به تاکید اهل جامعه، فعالان، کارمندان مقامات دولتی، حفظ حقوق، اساس پیشرفت ساحه‌ها، کار مرتب در تعلیم نسل نورس، آماده‌سازی متخصصان جوان، پیشگیری از عامل‌های کورپسیونی، تحکیم بخشیدن کار کارخانه و تشکیلات دولتی، ثمرآور شدن روند فعالیت کارمند در برابر فراهم آوردن شرایط خوب کاری، دستگیری اجتماعی، بهتر ساختن شرایط مادی به حساب می‌رود که در جمهوری تاجیکستان با سعی و تلاش و دستگیری‌های روزافزون حکومت جمهوری تاجیکستان چهاره‌اندیشه گردیده ضمن ارائه پیام نوبتی پرزیدنت کشور محترم امام علی رحمان و مجلس عالی جمهوری تاجیکستان تاکید داشتند که با مقصد باز هم بهتر نمودن سطح نیکواحوالی مملکت و تقویت بخشیدن حفظ اجتماعی اهالی، معاش وظیفوی کارمندان مؤسسه‌های تا مکتبی، تحصیلات میانه عمومی ساحه معارف 30%، معاش دیگر مؤسسه‌های ساحه معارف، ساحه‌های علم، فرهنگ، تندرستی، مؤسسه‌های ساحه حفظ اجتماعی، مقامات حاکمیت و اداره‌کنی دولتی و دیگر مؤسسه‌های بودجتی اینچنین استیپندیه‌ها از 1 سپتامبر سال 2025 20% زیاد کرده شود. و تاکید اهل جامعه، آموزگاران و کارمندان ساحه‌های خواجگی خلق ولایت سوخت تدبیر نوبتی شهادت از رشد با صورت اقتصادیات مملکت داده بهترسازی شرایط مادی کارمندان برای ثمرآور شدن روند فعالیت، جستجوی نوآوری در ساحه علم، تحصیلات و بیشتر جلب شدن جوانان به کار در ساحه‌های خواجگی خلق مساعدت می‌نماید. یکی از نکته‌های مهم که در پیام تاکید شد این اعلان شدن است سالهای 2025-2030 سالهای رشد اقتصادی رقمی و اینواسیون می باشد که واقعا امروز جهان معاصر تجربه هایی که در نهادهای اقتصادی پیشرفته جهان نشان دادند که واقعا گذارش به نظام نوی اقتصادی می تواند برای رشد اقتصادیات و غنی گردیدن بودجه دولت تاثیر مطلوب رساند و این پیامد را ما در تجربه هایی که خود تاجیکستان انجام داد در دوام چند سال دیدیم و همین که سال گذشته مزد معاش بیشتری ساحه‌های خواجگی خلق 40% زیاد شد و این سال در پیام پیشوای معظم ملت تاکید داشتند که مثلا در ساحه معارف مخصوصا مکتب کودکستان ها و مکتب های آموزگاران مکتب های تحصیلات میانه امروز معاششان 30% زیاد می شود. این نشانه آن است که واقعا ثمره های مطلوب تطبیق برنامه اقتصادی رقمی توانسته است که با بودجه تاجیکستان ثمره های مطلوب ببرد. باعث قید است که یک سال قبل سال 2024 معاش وظیفوی کارمندان مقامات حفظ حقوق، ساحه‌های معارف، تندرستی، مقامات دولتی و دیگر بخش‌ها 40% زیاد گردیده بود و این دستگیری و غمخواری امسال نیز ادامه می‌یابد. در ولایت سوخت سال 2024 برای ساحه‌های اجتماعی، معارف، تندرستی، حفظ اجتماعی اهالی و فرهنگ و ورزش 1 میلیارد و 974 از 5 میلیون سامانی مبلغ روانه گردیده است و قسم خراجات بودجه دولتی برای دیگر ساحه‌ها نیز عملی شده مزد معاش کارمندان ساحه‌ها تا این دوره پرره پرداخت شده است.
برای رشد ساحه معارف سال تا سال بلند برداشتن مزد معاش هم در ساحه اقتصادیات و اجتماعیات به آموزگاران یک دستاورد بزرگ می باشد و وقت از آن که دستگیری می شود ما آموزگاران کوشش می نماییم که باز دوچند کار نماییم، باز در ساحه علم، در ساحه تکنیک و دیگر ساحه ها دانشجویان را در سطح بلند آماده نماییم. در دوره وسعت کارهای بنیادکاری، تطبیق برنامه‌های دولتی، بنیاد بناهای مؤسسه‌های تعلیمی و تا مکتبی، رشد دهات، حل مسائل انفراستراکچور که بیشتر از بودجه دولتی صورت می‌گیرد، باز در این برابر اقدام نوبتی حکومت جمهوری تاجیکستان، خاصتاً پرزیدنت کشور محترم امامعلی رحمان، زیاد نمودن معاش، روانه نمودن مبلغ برای بهتر نمودن وضع درآمد کارمندان ساحه‌ها و تاکید کارشناسان، اهل جامعه نشان از بلند شدن سطح اقتصادی مملکت، توجه و غمخواری دولتی در این سمت ارزیابی می‌گردد. محمود احمدزاده، دلشاد یوسفی، ولایت سوغد، اخبار. тамошобинёни азиз, ин буд он ҳама хабару гузоришҳое ки то ин соат ба дасти мо расиданд. манзуратон гардонидем. хайр, саломат бошед.